أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن الذنوب كبائر وصغائر دېگەن شۇ ماۋزۇنى دەرس قىلىپ، حكم مرتكب الكبيرة دېگەن شۇ 13-ماۋزۇ مۇشۇ يەرگە توختاپ قالغانتۇق. ئىنشائاللا كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرىمىز. حكم مرتكب الكبيرة دېدى. چوڭ گۇناھقا، چوڭ گۇناھنى قىلىپ قالغان ئادەمنىڭ ھۆكمى نېمە دەيدۇ. دېگەندە نازىم رەھىمەھۇللا شۇنداق دەيدۇ. ومن يمت ولم يتب من ذنبه فأمره مفوض لربه، وواجب تعذيب بعض ارتكب كبيرة ثم الخلود مجتنب. كىمكى ئۆلۈپ كېتىپ قېپتۇ، مەلەسەپ ئۇ ئادەم گۇناھىدىن تەۋبە قىلالماي ئۆلۈپ كېتىپ قېپتۇ. بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ، بىر چوڭ بىر گۇناھقا قىلىپ قاپتىكەن-دە، چوڭ گۇناھ قىلىپ قاپتىكەن، ئۆلۈپ كېتىپ قاپتۇ. ئۇ ئادەم ئۇ گۇناھىدىن ئۆزى تارتالماي، تەۋبە قىلالماي ئۆلۈپ كېتىپتۇ. بۇنىڭ ئىشى ئاللاغا تاپشۇرۇلىدۇ ئىشى. فأمره مفوض لربه. ئۇنىڭ رەببىگىكى، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز ئۇنىڭ ئىشىنى. وواجب تعذيب بعض ارتكب كبيرة ثم الخلود مجتنب. ۋە چوڭ گۇناھنى ئىرتىكاب قىلىپ قالغان، چوڭ گۇناھ ئىشلەپ قالغان مۇنداق بەزى كىشىلەرنىڭ ئۆزىنى ئازابلاش ۋاجىپتۇر دەيدۇ. وواجب خەبەر مۇقەددەم، تعذيب بعض مۇبتەدا مۇئەخخەر، بعض مەۋسۇپ، ارتكب سۈپەت، مانا شۇنىڭغا ئوخشاش ۋاجىپتۇر. بەزى كىشىلەرنىڭ ئۆزىنى ئازابلاش. كىمتى ئۇ؟ ئانداق بىر بەزىكى قىلىپ قالدى ئۇلار، ئىرتىكاب قىلىپ قالدى، ئىشلەپ قالدى ئۇلار، بىر چوڭ گۇناھنى ئىرتىكاب قىلىپ قالدى. چوڭ گۇناھ ئىشلەپ قېلىپ قالدى. بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى ئازاب قىلىش ۋاجىپ دەيدۇ. ثم الخلود مجتنب. ئانىڭدىن كېيىن، بۇ ئازابلاش بولغان بىلەن بۇ ھېلىقى مەڭگۈ ئازابلانمايدۇ دېمەكچىدە، ئانىڭدىن كېيىن خۇلۇد مۇجتەنەبتۇر. خۇلۇد دېگىنى شۇ ئازابنىڭ ئۆزىدە، شۇ دوزاخنىڭ ئۆزىدە مەڭگۈ قېلىش دېگەن گەپتىن يىراق بولماق لازىم. ئۇنداق گەپ بولمايدۇ. بىز لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا زەررە مىقدار بىر قەلبىدە بىر ئىماننىڭ ئەسىرى بولغان بولسا، ئۇ دوزاختا مەڭگۈ قېلىپ قالمايدۇ. ئۇ ثم الخلود مجتنب. ئۇ دوزاختا مەڭگۈ قېلىپ قېلىش دېگەن گەپتىن يىراق بولۇنغۇچىدۇر دەيدۇ. يەنى دوزاختا مەڭگۈ قېلىپ قالمايدۇ دېمەكچىدە، ئەمدى بەيتكە بىنائەن تەرجىمە قىلدى. ھە، بۇنىڭدا ئەھلى سۈننىڭكى كۆز قارىشى قانداق دېگەندە، بىرىنچى، مذهب أهل السنة أولا من مات قبل أن يتوب من الصغائر فالأمر فيه موكول إلى الله سبحانه وتعالى. إن شاء غفر وإن شاء عذب. بىرىنچى، بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. كىچىك گۇناھ تەۋبە قىلىشتىن بۇرۇن. بۇنىڭ ئىشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرۇلغاندۇر. ئاللا خالىسا بوپتۇ قىلىۋاتىدۇ ۋە خالىسا ئازاب قىلىۋاتىدۇ دەپ. أن يتوب من الصغائر من الكبائر بولغان بولسا كېرەك بۇ. من مات قبل أن يتوب من الكبائر. بىر نېمىدە، بىر يېزىش جەريانىدا بىر خىل قوپۇپ قالدىمۇ؟ بۇ سەغائىر دېگەندە، مەسىلەن، بەش ۋاق ناماز بىلەن تاھارەت ئېلىش نېمىسى، ئۇ مەغپىرەت بولۇپ كېلىدىغان تۇرسا، بۇنىڭغا دەپ بۇنىڭكى، بۇنىڭدا مىنەس سەغائىر دەپ قالىدىكەن. بىر ئادەم ئۆلسە، كىچىك گۇناھتىن تەۋبە قىلىشتىن بۇرۇن، تەۋبە دېگەن چوڭ گۇناھقا لازىم-دە. مىنەس سەغائىردا بىر ئاز بىر گەپ باردەك قىلدى. ئۇنىڭ ئىشى ئاللاغا ۋەكىل، ئاللاغا تاپشۇرۇلىدۇ. ئاللا خالىسا ئۇنى مەغپىرەت قىلىۋاتىدۇ، خالىسا ئازابلايدۇ. ئىككىنچى، ثانيا، يرى أهل السنة أن من مات قبل أن يتوب من الكبائر فأمره مفوض إلى الله، إن شاء غفر له وإن شاء أدخله النار دون خلود فيها. وهذا مفهوم من عموم قوله سبحانه: إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. ئىككىنچى، ئەھلى سۈننەتلەر مۇشۇنداق قارايدۇ، ئەھلى سۈننە ۋە جامائەلەر دەيدۇ. ئەھلى سۈننە قاتارىدىن بىر نەچچە خىل كۆز قاراش بولغان-دە. بۇلارمۇ ئىككى خىل كۆز قاراش بولغان بولۇپ، بۇ يۇقىرىقىلار ئان دەپتۇ. ئىككىنچىدە، ئەمدى يەنە شۇنداق كۆز قاراشتىكى ئەھلى سۈننەتلەر، ئەھلى سۈننە جامائەلەر نېمە دەپ، بىر ئادەم چوڭ گۇناھدىن تەۋبە قىلىشتىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭ ئىشى ئاللاغا تاپشۇرۇلىدۇ. ئەگەر خالىسا، ئاللا ئۇنى بۇتتا قىلىۋاتىدۇ، خالىسا ئۇنى ئۇ دوزاخچۇ، ئەمما مەڭگۈ قالدۇرماستىن ۋاقىتلىق ئۇنى ئوتقا تىقىدۇ، دوزاخقا تىقىدۇ، دەپ مۇنداق دەپ. بۇ نەدىن ئالدىڭىز بۇنى دېسە، بۇ بولسىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى ئايەتى كەرىمىنىڭ ئومۇمىي چۈشەنچىسىدىن ئېلىندى. بولسىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، جەزمەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىگىچۇ شېرىك كەلتۈرگەن مۇنداق مۇشرىكلارنى ئەبەدىي ئەپۇ قىلمايدۇ. ئەپۇ قىلىۋاتىدۇ، ئۇنىڭدىن تۆۋەن قاتلامدىكى، ئۇنىڭ دەرىجىمۇ دەرىجە، ئۇنىڭدىن تۆۋەن قاتلامدىكىنى ھەممىنى ئەپۇ قىلىۋاتىدۇ، بوپتۇ قىلىۋاتىدۇ، خالىغان ئادەملەردىن. ھەممىسى بولمىسىمۇ، ئىختىيار قىلغانلاردىن، ئۇنىڭدىن تۆۋەن دەرىجە، شېرىك دەرىجىسىدىن تۆۋەن ھەرقاندىقىنىچۇ، ئۇنى ئەپۇ قىلىۋاتىدۇ، دەيدۇ. أما المعتزلة فيرون أن مرتكب الكبيرة الذي مات دون أن يتوب منها لا بد من خلوده في النار، وهذا رأي يخالف صريح القرآن والسنة، فقوله سبحانه، فقوله سبحانه: ويغفر ما دون ذلك لمن يشاء، صريح في جواز المغفرة بدون توبة. ويقول صلى الله عليه وسلم: من قال لا إله إلا الله دخل الجنة. فقال أبو ذر: وإن زنى وإن سرق؟ قال: وإن زنى وإن سرق. فأعاد أبو ذر سؤاله ثلاثا، والرسول عليه الصلاة والسلام يرد بنفس الرد، ثم قال في الثالثة: وإن زنى وإن سرق، رغم أنف أبي ذر. ئەمما مۇئتەزىلە جامائەسى، بۇ گۇرۇھى قانداق دەيدۇ دېگەندە، بۇ چوڭ گۇناھ قىلىپ قالغانلار، ئۇ تەۋبە قىلماستىن، ئۇ گۇناھدىن تەۋبە قىلماستىن ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنى ئوتقا كىرىشى لازىم، جەھەننەمگە كىرىشى كېرەك، جەھەننەمدە تېگىشلىك شۇ يەردە تارتقۇلۇقنى شۇ يەردە تارتىدۇ، دەپتۇ. بۇلارنىڭ كۆز قارىشى مۇنداق ئىكەن. بۇ قۇرئان ۋە ھەدىسنىڭچۇ ئوپئوچۇق روھىغا زىت كۆز قاراش بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى تۆۋەندىكى نېمە دېگەن؟ ويغفر ما دون ذلك لمن يشاء. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق قىلىدۇ؟ ئاشۇ شىركتىن باشقا، شىركتىن باشقا ئۇنىڭ تۆۋەن قاتلىمىدىكىنىڭ ھەممىنى خالىغان ئادەمدىنچۇ بوپتۇ قىلىۋاتىدۇ دېگەن تۇرسا، بۇلار ئۇ دوزاختا مەڭگۈ قېلىپ قېلىش لازىم دېگەنلىكىمىز ئايەتنىڭ روھىغا زىت بولغانلىق، زىت دەيدۇ. يەنە بۇ ئايەت مانا ناھايىتى روشەندۇر. مەغپىرەتنىڭ دۇرۇس ئىكەنلىكىدە، تەۋبىسىز، تەۋبە قىلالمىغان بولسىمۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز پەزلى رەھمىتى بىلەن بوپتۇ قىلىۋاتسا قىلىۋېتىۋېرىدۇ دەيدۇ. مەغپىرەتنىڭكى دۇرۇس ئىكەنلىكىدە بۇ ئايەت مانا ناھايىتى روشەن تۇرسا، بۇلار نېمە دەيدىكەن؟ بۇلار بۇ چوڭ گۇناھ ئىرتىكاب قىلىپ قالغانلار ئەبەدىي دوزاختا قېلىشى لازىم، دوزاختا قالىدۇ دەيدىكەن. ۋە يەنە ئۇنىڭدىن باشقىچۇ، يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ سۆزىگە ھەم زىت بۇلارنىڭ سۆزى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ من قال لا إله إلا الله دخل الجنة. كىمكى لا إله إلا الله محمد رسول الله دېگەن بولسا، جەننەتكە كىرىدۇ دېگەن. بۇ، بۇنىڭغا ھەم زىت. مۇئتەزىلىلەرنىڭكى بۇ خىل كۆز قارىشى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دېدى ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ. وإن زنى وإن سرق. ئۇ زىنا قىلىپ، ئوغرىلىق قىلغان، مۇنداق چوڭ گۇناھ، مەسىيەت، گۇناھ كەبىر ئىشلىگەن بولسىمۇ شۇنداقمۇ؟ جەننەتكە كىرەمدۇ دېگەن دېدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. وإن زنى وإن سرق. ھە، ئەلۋەتتە شۇنداق، زىنا قىلغان بولسىمۇ، ئوغرىلىق قىلغان بولسىمۇ دېدى. جەننەتكە كىرىدۇ، ئەبەدىي دوزاختا قالمايدۇ دېمەكچى. ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ سوئالىنى ئۈچ قاتا تەكرارلىدى، ئارقىمۇئارقا، وإن زنى وإن سرق، وإن زنى وإن سرق، وإن زنى وإن سرق دەپ. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قايتۇردى، ئاشۇ سوئالنىڭ، ئاشۇ رەدنىڭ ئۆزى بىلەن رەددىيە بەردى، قايتۇردى. وإن زنى وإن سرق دەپ. ئانىڭدىن كېيىن دېدى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچىنچى نۆۋەتتىن دېدى، وإن زنى وإن سرق رغم أنف أبي ذر. ھە، شۇنداق. ئەگەر ئۇ گۇناھ قىلغۇچى، گۇناھ، زىنا قىلىپ قالغان بولسىمۇ ۋە ياكىچۇ ئوغرىلىق قىلىپ قالغان بولسىمۇ، دەپ. رغم أنف أبي ذر دېگەننىڭ ئۆزى، بۇنىڭ مەنىسى، يەنى ئۇنىڭكى بۇرنى توپىغا چۈشۈپ كەتسۇن، توپىغا مىلىنىپ كەتسۇن. رىغام دېگەن توپنى دەيدىكەن. يەنى توپىغا چۈشسۇن، توپىغا مىلىنىپ كەتسۇن، خارلىقنىڭ جەھىتىدىن دېگەندەك. بۇنىڭ ھېلىقى نېمىنى، ھەقىقىي مەنىسى مەقسەت ئەمەسكەندە. ھەقىقىي مەنىسىنى قارىسا، ھېلىقى بىر دۇئايى بەتتەك تۇيۇلىدۇ. ئەمما بۇنىڭ ئۆزى بىر نورمال بىر ئەرەبلەرنىڭكى گەپلەرنى ھېلىقى چىڭىتىش ئۈچۈن، تەكىتلەش ئۈچۈن، بىراز تەكرار گەپ، ھېلىقى بىزچىمۇ باردا بىر گەپنى بىر ئادەم جىقراق كەلسە، ۋاي مانا دەپ قويغان گېپىمىز بار. ئاشۇنىڭغا ئوخشاش، ۋاي داداڭنى دېگەندەك ياكى نېمە دەيمىز؟ ئاشۇنىڭغا ئوخشاش بىر نېمە، ئەمما بۇ گەپنىڭكى، بۇنىڭ ھەقىقىتى مۇراد ئەمەس بۇ يەردە، ھەقىقىي مەنىسى. ئوغرىلىق قىلغان بولسىمۇ، زىنا قىلغان بولسىمۇ، شۇنداق بۇ نېمە بولىدۇ؟ دوزاختا مەڭگۈ قالمايدۇ، دەپ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ نېمە بىلەن جاۋاب بەردى. بۇنىڭ ئۆزىگە ھەم زىت دەيدۇ بۇ مۇئتەزىلە پىرقىسىنىڭكى بۇ خىل كۆز قارىشى. خوش. وفي تخليد مرتكب الكبيرة في النار تسوية بينه وبين الكفار، مع أن الله خاطب العصاة بوصف الإيمان، كما في قوله سبحانه: وإن طائفتان من المؤمنين اقتتلوا. ۋە بۇ چوڭ گۇناھنى قىلىپ قالغان ئادەمنىڭ ئەبەدىي دوزاختا قېلىپ قېلىشىدا، ئۇ ئادەم بىلەن كاپىرنىڭ ئارىسىنى ئوخشاش قىلىپ قويغانلىق بار دەيدۇ. بۇ كاپىر بىلەن بۇلارنىڭ پەرقى نېمە بولدى ئۇ چاغدا؟ بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ تۇرسا، ئۇنىڭغا ئېتىراپ قىلىپ، ئۇنىڭغا ئىمان ئېيتىپ، ئۇنىڭ قەلبەن ۋە قالبەن، ۋۇجۇدەن ھەممىسىغا ئېتىراپ قىلىپ، ئۇنىڭغا شاھادەت ئېيتىپ تۇرغان تۇرسا، قەلبىدىنچۇ ئىقرار قىلغان تۇرسا، لېكىن گۇناھ قىلىپ قاپتۇ. ئۇ ئەمدى ئەبەدىي دوزاختا قېلىپ قالسا، كاپىر بىلەن بولغان پەرقى نېمە ئۇنىڭ دەيدۇ. بۇ ئارىلىقىدىچۇ، بۇ نېمە بولۇپ قالدى-دە، ئۇ ئادەم بىلەن كۇپپارلار بىر باراۋەرلىك بولۇپ قالغان بولدى-دە بۇ. شۇنداق تۇرغۇلۇقكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئاسىي مۇئمىنلارغا خىتاب قىلىپ، ئىمان دېگەن سۈپەت بىلەن خىتاب قىلدى-دە. گەرچە ئاسىي بولغان بولسىمۇ، گۇناھكار بولغان بولسىمۇ، ئىمان دېگەن سۈپەتنى ئۇنىڭدىن تارتىۋەتمىدى. قانداقكى ئۆزىنىڭكى تۆۋەنكى سۆزىدە، ئايەت كەرىمە كەلگەندەك، وإن طائفتان من المؤمنين اقتتلوا. ئەگەر مۇئمىنلاردىن بولغان ئىككى تائىپە بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ قالغان بولسا، دەپ، يەنى بىر مۇئمىن بىرسى بىلەن ئۇرۇشتى. بىر جامائەت بىر جامائەت بىلەن ئۇرۇشتى، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشتى. ئۆلتۈرۈشنىڭ نېمىتى؟ بۇ كەبىرتى، چوڭ گۇناھتى. شۇنداق چوڭ گۇناھ بولۇپ قالغان بولسىمۇ، بۇ ئىككى مۇئمىنلاردىن بولغان ئىككىسى ھەر مۇئمىن دەۋاتىدۇ، مانا مۇئمىنىندىن بولغان ئىككى تائىپە. ھەرگىز بۇنى ئىماندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تارتىپ ئېلىۋاتمىدى بۇلارنى. يەنى ئىمان بىلەن سۈپەتلىنىپ بولغان. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما دېگەندەك ئايەتنىڭ ئاخىرى شۇنداق، ئىككىسىنىڭ ئارىسىنى ياراشتۇرۇپ قويۇڭلار. فإن بغت إحداهما دېگەندەك ئايەتنىڭ ئاخىرى شۇ. دېمەك، بۇنىڭدىمۇ ئىككى مۆمىنلەر بىر-بىرسىگە، مۆمىنلەردىن بولغان ئىككى تائىپە ئۇرۇشۇپ قالغان بولۇپ قالسا دەپ، مۆمىنلەر ئۇرۇشقان بولسىمۇ، بۇلارنى بىر-بىرسى بىلەن ئۆلتۈرۈشۈپ، ھاكازا مۇشۇنداق بىر چوڭ ئىشلار، چوڭ گۇناھ ئىرتىكاب قىلىنىپ قالغان بولسىمۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى مىنەل مۇئمىنىن دەپ مۆمىنلەرنى سۈپەتلىدى دەيدۇ. بۇنىڭ ئۆزى مانا بۇلارنىڭ ئەبەدىي دوزاختا قالمايدىغانلىقىدىن، شۇنىڭدىن دېرەك بېرىدۇ دەيدۇ. هل يجب تحقق الوعيد؟ ۋەئىد، بۇ ۋەئد. ۋەئد جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىش، ۋەئىد دوزاخ بىلەن قورقۇتۇش. ۋاجىپ بولامدۇ بۇ دوزاخ بىلەن قورقۇتۇشنىڭكى ۋۇجۇد چىقىشى ۋاجىپمۇ؟ هل يجب تحقق الوعيد؟ بمعنى آخر، هل يجب أن يعذب الله بعض العصاة ليتحقق وعيده فيمن توعد؟ يعني يعذب بعض القتلة وبعض الزناة وبعض شاربي الخمر. يەنە بىر مەنا بىلەن ئېيتقاندا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەزى گۇناھكارلارنى، بەزى مۇجرىملارنى ئازابلاش ۋاجىپمۇ؟ ئۇنىڭكى ۋەئىد، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا بولغان ۋەئىد ئەمەللەشسۇن ئۈچۈن، بىر كىشىنىڭكى قورقاتتى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى دوزاخنىڭ ئازابىدىن قورقۇتقان كىشى ھەققىدىكى ئاللانىڭ ۋەئىدى ئەمەللەشسۇن ئۈچۈن بەزى گۇناھكار، بەزى مۇجرىملارنى ئاللا ئازاب قىلىش ۋاجىپمۇ؟ يەنى ئازابلامدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەزى قاتىللارنى، بەزى گۇناھكار زىناخورلارنى ۋە بەزى ھاراقكەشلەرنى ئازابلامدۇ دېمەكچى دەيدۇ. دېگەندە بۇنىڭدا دەيدۇكى، ماتۇرىدى، ئەبۇ مەنسۇر ماتۇرىدى، ماۋارائۇننەھر ئۆلىمالىرىنىڭكى، ئىلمىل كالام ئۆلىمالىرىنىڭ پېشۋاسى، ھىجرىيە 333-يىلمۇ بۇ ئادەم ۋاپاتى. مۇشۇ بىزنىڭكى ئاسىيا دائىرىسىدىكىلەرنىڭكى ئېتىقادىي مەسىلىلەر ھەققىدىكى ئاساسەن مەرجەئى مۇشۇ. ئاساسەن ئەشئەرىيلەر بىلەن بىر زامانداش، ئەشئەرىيدە بىر نەچچە، 30 ياشمىكى چوڭراق. ئەمما ئىككىسىنىڭ ئارىلىقىدا زامان جىق پەرق ئەتمەيدۇ. ھەم كۆز قاراشمۇ يېقىن. ئىككىسى ھەم شۇ ئەڭ كىتابى سۈننەتكە ئەڭ ئۇيغۇن، ئەڭ يېقىن مۇشۇ. پۈتۈن ئىسلام دۇنياسى ئاساسەن مۇشۇ ئەقىدە مەسىلە ھەققىدە مۇشۇ نېمىلەر ئىككىيلەن ۋەكىللىك قىلىدۇ زادى. بۇ ئەبۇ مەنسۇر ماتۇرىدى بىز مۇشۇ ئاسىيا تۈزلەڭلىكى ۋە بۇنىڭ ئەتراپىدىكىلەرگە ئىلمۇل كالام، ئەقىدە ھەققىدە ۋەكىللىك قىلىدىغان بىر مەرجە دەرىجىلىك بىر پېشۋانىڭ بىرسى. دەيدۇ، يقول الماتريدية: نعم، إنه يجب تعذيب بعض العصاة ليتحقق الوعيد. ئىمام ئەبۇ مەنسۇر ماتۇرىدى شۇنداق دەيدۇكى، ئەلبەتتە، يەنى ۋاجىپ بولىدۇ بەزى گۇناھكارلارنىڭ ئۆزىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەئىدى ئەمەللەشسۇن ئۈچۈن ئۇلارنى ئازابلاشچۇ ۋاجىپ. ئەشائىرىلەر دەيدۇ، ويقول الأشاعرة إنه لا يجب تعذيب أحد، بل تجوز المغفرة لجميع المؤمنين. وهذا بناء على المذهب من أنه يجوز تخلف الوعيد، وإن كان لا يجوز تخلف الوعد. وقد رأى الشيخ عبد السلام بن إبراهيم اللقاني، إبراهيم اللقاني، أن المقصود بالأمة أمة الدعوة، فتشمل الكفار والذين لم يستجيبوا، فيجوز أن يكون البعض المعذب على بعض الكبائر من الكفار. ئەشائىرىلەر دەيدۇ، ۋاجىپ ئەمەس، بەلكى ئازابلاش ۋاجىپ ئەمەس. بەلكى مۆمىنلەرنىڭ ھەممىسىگە ئاللا ساڭا بوپتۇ قىلىۋاتسىمۇ، بوپتۇ قىلىۋېتىۋېرىدۇ. مەغپىرەت دۇرۇس، مۆمىنلەرنىڭ ھەممىسىدىن ئۇنىڭ ئەپۇچانلىقى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەپۇ قىلىۋاتسا، ئۇمۇ دۇرۇس. بەل دۇرۇس بولىدۇ. مەغپىرەت مۆمىنلەرنىڭ ھەممىسىگە. بۇ بولسا شۇنداق بىر كۆز قاراش ئۈستىدىكى، بۇ بولسىمۇ قۇرۇلغاندۇر، نېمىگە؟ بىر مەزھەپ ئۈستىگە. شۇنىڭدىكى چوقۇم دۇرۇس بولىدۇ. ۋەئىدتىنچۇ، ۋەئىد. ئۇنىڭكى ئەمەلىيلەشمەسلىكى دۇرۇس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر كىمنى قورقۇتۇپ، دوزاخقا سالىمەن دېگەنگە ئوخشاش، سېنىڭ ئاقىۋىتىڭ دوزاخ، ئاقىۋىتىڭ ۋەيلى ھالاك دېگەنگە ئوخشاش. بۇنىڭ ۋەئىدنىڭكى ئەمەلىيلەشمەي قېلىپ قېلىشى دۇرۇس ئىدى، ئاللانىڭ رەھمىتى كەڭ بولغاچقا. وإن كان لا يجوز تخلف الوعد. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ جەننەت بىلەن بولغان ۋەدىسىنىڭكى، ئۇنىڭكى ئەمەلىيلەشمەي قېلىپ قېلىشى ئۇ دۇرۇس ئەمەس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر مۆمىن مۇسۇلمانغا ئالاھىدە بىر ۋەدە، جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىپ، ئۇنىڭغا بىر ۋەدە قىلغان بولسا، ئۇنىڭكى نوقۇپ كېتىشى، ئەمەلىيلەشمەي قېلىپ قېلىشى دۇرۇس ئەمەس. ئەمما ۋەئىدنىڭ ئەمەلىيلەشمەي، ئۇنى تەخەللۇپ قىلىپ قېلىشى ئۇ دۇرۇس دېگەن كۆز قاراشقا بىنائەن، مۆمىنلارنىڭ ھەممىسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ ئەپۇچانلىقى بىلەن ئەپۇ قىلماسا دۇرۇس دەيدۇ. دېمەك، بىر كىم ئۆزىنى ۋاجىپ قىلىش، ئازاب قىلىش ھېچ بىر كىمنى، ئۇ ۋاجىپ ئەمەس دەپ. ئەشائىرىلەر بۇ كۆز قاراشتىكەن. ۋە چوقۇم شەيخ ئابدۇسالام ئىبنى ئىبراھىم ئەل-لەققانى، مىسىرلىق بىر، شۇ ئەينى ۋاقىتتىكى ئىلمى كالام ھەققىدىكى ئەڭ ئۆرنەكلىك ئۆلىمانىڭ بىرسى بۇ. بۇ ئادەم شۇنداق دېدىكى، ھەقىقەتەن ئۇممەتلەر مەقسەت، ئۇممەتى دەۋە. بۇنىڭ ئۆزى كۇپپارلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ۋە بۇ ھەققە نېمە قىلمىغان، دەۋەتكە قۇلاق سالمىغان، دەۋەتكە ئىجابەت قىلمىغان، بۇنداقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ بۇ ئازاب قىلىنغانلارنىڭ بەزىسى كاپىرلاردىن بولغان بولۇپ، كاپىرلارنىڭ ھېلىقى كاپىرلار قاتارىدىن، كاپىرنىڭ ئىچىدىن بولغان بولۇپ، بەزى چوڭ گۇناھ ئۈستىگە، مۇنداق چوڭ گۇناھ ئىرتىكاب قىلغانلارغا بولۇش بۇ دۇرۇس دەيدۇ. دۇرۇس شۇنىڭكى بولغاي، بەزى ئازاب چوڭ، مۇشۇ كاپىرلاردىن چوڭ گۇناھ ئىرتىكاب قىلغانلارنىڭ بەزىسىگە دېيىش بۇ دۇرۇس دەپ، بۇ ئابدۇسالام ئىبن ئىبراھىم ئەل-لەققانى. أما بالنسبة لخلود العصاة في النار فلا يقول به أهل السنة. ئەمما بۇ گۇناھكارلارنىڭكى دوزاختا مەڭگۈ قېلىشى دېگەن بۇنىڭغا نىسبەتەن ئېيتقاندا، بۇنىڭغا ئەھلى سۈننە بۇنىڭغا قايىل بولمايدۇ. بۇنى ئۇلار ئۇنداق دېمەيدۇ. ئۇ خۇلۇدنى ئەھلى سۈننە ئۇ خۇلۇدقىچۇ قايىل بولمايدۇكى ياكى ئۇنىڭغا دېمەيدۇ. والحاصل أن الناس على قسمين، مؤمن وكافر. فالكافر مخلد في النار إجماعا، والمؤمن على قسمين، طائع وعاص. فالطائع في الجنة إجماعا، والعاصي على قسمين، تائب وغير تائب. فالتائب في الجنة إجماعا، وغير التائب في المشيئة. وعلى تقدير عذابه فإنه لا يخلد في النار. گەپنىڭ خۇلاسىسى، ئىنسانلار ئىككى گۇرۇھ بولىدۇ چاغدا. بىرى مۇئمىنلار گۇرۇھى ۋە بىرى كاپىرلار گۇرۇھى. ھەم كاپىرلار گۇرۇھى، ئۇنىڭ گەپ سۆز يوقكى، ئۇ بىلئىتتىپاق، ئىجمائەن، ئەبەدىي، ئەبەدىن ئەبەد بۇ ئاشۇ دوزاختا مەڭگۈ قالغۇچى. ۋەلئىيازۇبىللا. مۇئمىنلار جامائەسى ئىككى گۇرۇھ. بىرى ھەقىقىي شۇنداق ئىتائەتمەنچان، كىتاب سۈننەتكە ناھايىتى ماس، پۈتۈن ئەمەلىي ھەرىكىتى، مېڭىش تۇرۇش، پۈتۈن نېمىسىچۇ، ھايات پروگراممى كىتاب سۈننەتكە ئۇيغۇن. بۇنداقلار بار، تائىلار بار ۋە ئاسىيلار بار. ئاسىي، لا ئىلاھە ئىللاللا رەسۇلۇللا تەۋھىد كەلىمىسىگىچۇ ئىقرار قىلىدۇ. ئەمما ئىنسانىي سۈپەتلەر، ئۇ نەپسى ئۇنىڭ ۋۇجۇدىدا يۇغۇرۇلغان بولغاچ، نەپسىنىڭ بولۇشى بىلەن، نەپسىنىڭ كۈچكۈرتىشى، پۇچۇكلىشى بىلەن، بىراز نېمە بولىدۇ، بىراز تېيىلىپ كەتكەن، مۇنداق يەرلىرى بار، ئاسىي. تائى، ئۇ بىلئىجما، بىلئىتتىپاقچۇ، پۈتۈن ئۆلىمايى ئۈممەتنىڭكى بىلئىتتىپاق بىلەن، بىلئىجما بىلەن جەننەتتە، ماشائاللا. ئەم بۇ بىچارە، بۇ ئاسىيلىچۇ، بۇ ئىككى قىسىم بولىدۇ. گۇناھكارلار ئىككى قىسىم. گۇناھىدىن تۆۋە قىلغان بولىدۇ ۋە تۆۋىسىز كېتىپ قالغان بولىدۇ. بۇ گۇناھىدىن تۆۋە قىلغانلار ھەممە ئۆلىمايى ئۈممەتنىڭ بىر ئىجماسى بىلەن ئۇلار جەننەتتە، مۇشۇ يەردە كۆڭۈللۈك تۇرمۇشتا بولىدۇ. ئىجما. ۋە بۇ گۇناھتىن تەۋبە قىلالمىغانلار بۇنى ئاللانىڭ خالىشىغا تاپشۇرىمىز. ئاللا خالىسا جەننەت ئاللانىڭ، دوزاخمۇ ئاللانىڭ، خالىسا جەننەتكە مۇشەررەپ قىلىدۇ، خالىسا جەھەننەمنىڭ ئوت ئازابى بىلەن باستۇرىدۇ، خالاس. بۇ ئاللانىڭ خاھىشىغا مەنسۇپ بۇ ئىش دەيدۇ. وعلى تقدير عذابه فإنه لا يخلد في النار. ئۇنى تامام، ئۇنى ماقۇل، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئازابلىدى دېگەن تەقدىردىمۇ، ئۇ غەيرىي تائىبنى، گۇناھتىن تەۋبە قىلالمىغانلارنى، ئۇ گۇناھ، ئۇ شۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ئازابلىدى، ئۇنى، مەسىلەن، ئەپۇ قىلماي قېلىپ قالدى، ئازابلىدى دېگەن تەقدىردىمۇ، ئۇ ئەبەدىيچۇ ئۇنى دوزاختا قالمايدۇ. ياكى ئەبەدىي، فإنه لا يخلد في النار. ئەبەدىيچۇ دوزاختا قالدۇرۇلمايدۇ. دەيدۇ. يەنى چىقىدۇ ئۇ. ئۈتۈلۈنۈپ، تۈتۈلۈنۈپ بىر قاتار. قىلغان شۇ ئەتكەن گۇناھىنىڭكى مىقدارى بويىچە، دۇنيادا قىلغان شۇ قىلمىش ھەرىكىتىنىڭ مىقدارى بويىچە بۇ يەردىن تاۋلىنىپ، بىر قاتار پارقىراپ چىقىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.